پہلے نمبر تے تو اسی گھوڑے دی ہائٹ چیک کرو جی جی اے جی اس وقت کتنی ہائٹ ہے جی جی اے گھوڑا میرے دوست ہیں جی رحمان دے خان لگوانا ساڈے نال کوئی تقریباً 7 کلومیٹر تے پنڈ ہے جی اچھا جی انہاں اے گھوڑا لے کے آندا سی جی جی تے ماشاءاللہ مینوں بہت خوبصورت لگا اچھا میں انہاں کول گیا انہاں نوں آکھیا کہ گھوڑا مینوں دے دیو اچھا اس وقت گھوڑا سیل نہیں کردے سی اچھا گھوڑے دی عمر اس وقت 2 سال سی ماشاءاللہ گھوڑا مینوں خوبصورت بہت زیادہ لگدا سی السلام علیکم ناظرین خبردار میں خوشا مدید اور میں ہوں آپ کا میزبان احسان اقبال ناظرین آج ہم رائے سکندر حیات مغیرہ جو ہیں ان کے ڈیرے پر موجود ہیں جو خود تو اس دنیا سے رخصت ہو گئے لیکن ان کے جو بیٹے ہیں رائے غلام عباس منگیرا جو ہیں انہوں نے اپنے باپ کے شوق کو 4 چاند لگا رکھے ہیں اور اتنے خوبصورت گھوڑے ان کے پاس موجود ہیں زیادہ تر ان کے پاس جو گھوڑے ہیں وہ رقص سے تعلق رکھتے ہیں ڈانس والے گھوڑے ہیں اور انتہائی خوبصورت گھوڑے ہیں ان کے پاس اس ڈیرے پر اس ڈیرے کو بڑے خوبصورت طریقے سے بنایا گیا ہے گھوڑوں کے کھڑے ہونے کے لیے گھوڑوں کو جو انتظامات جہاں پر گھوڑوں کے لیے رکھے ہوئے ہیں وہ قابل دید ہیں آج ان سے بات کریں گے اور ان سے یہ بھی پوچھیں گے کہ انہوں نے اپنے شوق کو دوبارہ سے کس طرح بحال کیا اور کون سا گھوڑا جو ہے ناظرین ان کے پاس ایک ایسا گھوڑا ہے جو انہوں نے خریدا تھا اس کے بعد انہوں نے اپنے شوق کو دوبارہ سے پروان چڑھایا اور اس گھوڑے کی وجہ سے جو میدان ہے وہاں پر ان کا نام جو ہے وہ بولا جاتا ہے مشہور ہے اور ہر جگہ پر ان کا نام بولا جاتا ہے اور چلتے ہیں ان کے پاس اور مزید باتیں کرتے ہیں آئے ہمارے ساتھ وعلیکم السلام کیا حال ہے الحمدللہ آپ سنائیں آئیں جی آؤ مزید آگے بڑھنے سے پہلے آپ ہمارے چینل کو سبسکرائب کر لیں اور بیل کے نشان کو دبا کر آل والے آپشن کو سلیکٹ کر لیں تاکہ آئندہ آنے والی ویڈیوز سب سے پہلے آپ کو مل سکے ناظرین ایک گل تہاڈے نال ہور اسی کرنا چاہ رہے ہیں کہ جدو تسی ویڈیو ویکھیا کرو ادو نوں لائک ضرور کریا کرو کیونکہ بڑی محنت کر کے بڑی دور دراز جا کے اسی کنٹینٹ لب کے تہاڈے تک پہنچانے ہیں اگر تسی ویڈیو نو لائک کرو گے تو ساری حوصلہ افزائی بھی ہوئے گی اور اسی آئندہ کوشش کریں گے تو ایک تو بھی اچھا جڑا کنٹینٹ نا اسی لب کے تو تہانوں وکھائیے تو لائک دا بٹن ضرور نپیا کرو اور شیئر ہو سکے تو اگے شیئر بھی لازمی کریا کرو اگر تسی چاہنے ہو کہ کوئی ہور کیٹاگری اسی مطلب کہ وچ ایڈ کریے انہوں کمنٹ باکس دے وچ جا کے ریکمینڈ کریا کرو اسی تہاڈی وہ کیٹاگری بھی ان شاء اللہ ضرور دکھاواں گے ہاں جی غلام عباس بھائی سب تو پہلے تہاڈا بڑا شکریہ جی تسی سانوں ٹائم دتا تہاڈا شکریہ جناب سب تو پہلے سانوں اے دسو جی کہ اے جڑا شوق ہے اے تہاڈے تک کس طرح پہنچیا جی اے شوق ماشاءاللہ میرے تک وراثتی طور پہنچیا ہے جی پہلے میرے پردادا حضور میرے دادا پھر میرے والد صاحب اور والد صاحب دی طرف پھر اے شوق انہاں نوں ویکھ کے مینوں شوق لگا تے انہاں کول وی رکس والے گھوڑے سن کے دوسرے گھوڑے انہاں نے رکھے جی انہاں رکس والے گھوڑے وی رکھے ہوئے سی تے نیزہ بازی وی او کردے سی اچھا اور سواری اے مطلب جڑا نا ساڈا خاندانی شوق ہے گیا دا اپنا انہاں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت وی ہے گھوڑے رکھنا انہاں نوں پالنا انہاں دی خدمت کرنا ہوں تہاڈے کول سارے گھوڑے جڑے ڈانس والے نے جی کہ دوسرے مطلب کہ سواری والے گھوڑے وی موجود نے نہیں یہ سارے گھوڑے جی ڈانس والے سارے ڈانس والے کچھ وچ ٹرین گھوڑے نے جی اور کچھ گھوڑے حالی ٹرین ہو رہے ਤੁਸੀਂ ਵੀ ਦੱਸਿਆ ਕਿ ਵਿੱਚ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਨਾ ਸਟੇ ਆਇਆ ਸਾਡੇ ਸ਼ੌਕ ਦੇ ਵਿੱਚ ਮਤਲਬ ਕਿ ਥੋੜ੍ਹਾ ਹਟ ਗਏ ਸੀ ਪਿੱਛੇ ਜੀ ਉਹਦੀ ਕੀ ਵਜੂਹਾਤ ਉਹ ਵਜੂਹਾਤ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮਸਰੂਫ ਯਾਦ ਵਾਲਾ ਸਾਹਿਬ ਜੀ ਉਹਨਾਂ ਦਾ ਸ਼ੌਕ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਪਿੱਛੇ ਹਟ ਗਿਆ ਕੁਝ ਫੈਮਿਲੀ ਰੀਜ਼ਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਤਬੀਅਤ ਨਾਸਾਜ਼ ਹੋਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਹ ਫਿਰ ਜਿਹੜਾ ਨਾ ਸ਼ੌਕ ਥੋੜ੍ਹਾ ਪਿੱਛੇ ਹਟ ਗਿਆ ਤੇ ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਇਹ ਸ਼ੌਕ ਮਤਲਬ ਕਿ ਤੁਹਾਡੇ ਤੇ ਆਇਆ ਕਿ ਤੁਸੀਂ ਸੋਚਿਆ ਕਿ ਅਸੀਂ ਦੁਬਾਰਾ ਇਹਨੂੰ ਪਰਵਾਨ ਚੜ੍ਹਾਂ ਜੀ ਪਹਿਲੇ ਕਿਉਂਕਿ ਇਹ ਬਾਪ ਦਾਦੇ ਦਾ ਸ਼ੌਕ ਸੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮੈਨੂੰ ਇਹ ਸ਼ੌਕ ਲੱਗਾ ਸੀ ਫਿਰ ਜਿਸ ਵਕਤ ਥੋੜ੍ਹਾ ਗਾਇਬ ਆਇਆ ਮੈਂ ਖੁਦ ਸਟੱਡੀ ਕਰ ਰਿਹਾ ਸੀ ਅੱਛਾ ਸਟੱਡੀ ਤੋਂ ਫ੍ਰੀ ਹੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਦਿਲ ਕੀਤਾ ਵੀ ਆਪਣੇ ਜਿਹੜਾ ਸ਼ੌਕ ਹੈਗਾ ਬਾਪ ਦਾਦੇ ਦਾ ਉਹਨੂੰ ਉਜਾਗਰ ਕਰੀਏ ਔਰ ਫਿਰ ਮੈਂ ਇੱਕ ਘੋੜਾ ਖਰੀਦਿਆ ਗੁਲਾਮ ਗਾਜ਼ੀ ਉਸ ਘੋੜੇ ਨਾਲ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਮੇਰਾ ਸ਼ੌਕ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਪ੍ਰਵਾਨ ਚੜਿਆ ਬੜਾ ਵਧੀਆ ਘੋੜਾ ਗੁਲਾਮ ਗਾਜ਼ੀ ਦਾ ਇੱਕ ਨਾਮ ਵੀ ਹੈ ਜੀ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਔਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਵੀ ਇੱਕ ਨਾਮ ਹੈ ਜਦੋਂ ਮੈਦਾਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਨਾਮ ਬੋਲਦਾ ਜੀ ਤੇ ਉਦੋਂ ਤੋਂ ਤੁਹਾਡਾ ਸ਼ੌਕ ਹੋਰ ਡਬਲ ਹੋ ਜਾਂਦਾ ਜੀ ਬਿਲਕੁਲ
جس وقت میدان وچ نام بولدا ہے اٹس پراؤڈ فیل تو اس وجہ تو یہ شوق زیادہ دوبالا ہو جاندا اور یہ شوق نو ودھاون تے دل کردا ہے تے لوگ جڑے مطلب کہ کچھ لوگ انہاں نے سواری دے گھوڑے پسند کردے نے ڈانس والے گھوڑے نہیں پسند کردے جی انہاں واسطے تسی کی پیغام دینا چاہندے ہو یہ جی ہر بندے دا اپنا شوق ہے کوئی سواری واسطے رکھیا ہے کسے ڈانس واسطے رکھیا ہے ہر بندے نے انہاں نو اپنے اتنا اپنا شوق پورا کرن واسطے گھوڑے رکھے ہے گن جی اور نوابی شوق ہے نوابی شوق ہے جی نوابی بھی ہے جی تے ادے وچ ویسے بھی عزت ہے تسی گھوڑا رکھیا ہے اللہ پاک دی مہربانی نال ساڈے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے بھی انہاں دے متھے قیامت تک خیر برکت ہے اور تسی گھوڑا رکھو انشاءاللہ تسی غریب نہیں ہوندے اللہ تھوڑے رزق اضافہ کرے گا دیو ناظرین انہاں آکھیا کہ جڑا گھوڑا ہے نا جی اج میں پنجابی تھوڑا بول رہا ہوں کیونکہ ساڈا پہلا پروگرام جڑا سی پنجابی کر رہے ہیں اور کیونکہ کچھ گلاں باتاں ہوندیاں جیڑیاں اردو چ نہیں بولیاں جاندیاں تے پنجابی اج اسی سوچا کہ پہلا پروگرام پنجابی کیتا جائے غلام غازی ماشاءاللہ بہت خوبصورت گھوڑا ہے جی اسی او تہانوں وکھانے ہیں تھوڑی دیر تک اگر پروگرام ساڈا لمبا ہو جائے جی اسے دو پارٹ کریں گے پہلا پارٹ تہانوں اج دکھا رہے ہیں اگلے پارٹ چ اسی انہاں دے دوسرے گھوڑے وی تہانوں وکھاواں گے ہوں اسی غلام غازی گھوڑا جڑا اور طرف جا رہے ہیں جی وہ ویکھتے ہیں اور انہوں نے پوچھتے ہیں کہ انہوں نے کس طرح اس گھوڑے جڑا خریدا ہے کہڑے طریقے نے پہنچے ہیں اتنے اور کہڑی کہڑی چیزیں جہاں نے انہوں نے خوبصورت اس گھوڑے میں لگی ہیں آؤ سارے نال اور ویکھتے ہیں غلام غازی دے کی خصوصیات نے جی جناب غلام غازی آپ ہمارے پیچھے دیکھ رہے ہیں ماشاء اللہ اس گھوڑے کی خوبصورتی آپ نے شارٹس بھی دیکھ لیے ہوں گے کتنا خوبصورت گھوڑا ہے جی یہ گھوڑا میرے دوست ہیں جی رحمان دے خان لاڈوانا ساڈے نال کوئی تقریباً 7 کلومیٹر تے پنڈ ہے جی اچھا انہاں نے گھوڑا لے کے آندا سی جی جی تے ماشاءاللہ مینوں بہت خوبصورت لگا اچھا میں انہاں کول گیا انہاں نوں آکھیا بھی گھوڑا مین دے دیو اچھا اس وقت گھوڑا سیل نہیں کردے سی اچھا گھوڑے دی عمر اس وقت 2 سال سی اچھا جی تے ماشاءاللہ پھر میں 4 سال انتظار کیتا اچھا اللہ کے دعا 4 سال انتظار اچھا جی دعا کر دے اللہ کرے ایک دن وہ اپنی زبان چوئے کہہ دے من بھی اسی گھوڑا سیل کرنے ہیں ماشاءاللہ گھوڑا من جی خوبصورت بہت زیادہ لگدا سی مینوں ہن جی ماشاءاللہ ہے بھی جی بہت خوبصورت گھوڑے نال دلی طور محبت سی او جس وقت انہاں کہیا بھی اسی گھوڑا سیل کرنا ہے میں پھر یہی کوشش کیتی بھی جلدی تو جلدی جتنا ہو سکتا ہے نا جی جی انہاں دی زبان وچ نکلن تو پہلے پہلے ایک گھوڑا انہاں کول خرید لاں اس وقت پھر جیڑی انہاں میرے کول ڈیمانڈ کیتی جی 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 میں انہاں دی ڈیمانڈ پوری کر دیا آیا فورن میں گھوڑا نو خرید لیا اچھا تسی 4 سال اس گھوڑے واسطے انتظار کیتا جی جی بالکل میں اس گھوڑے واسطے تقریباً ڈیلی اتھے جاندا سی اچھا اچھا جی جی ناظرین اے تو سن رہے ہو کہ شوق دا کہندے کوئی مول نہیں ہوندا شوق تے ایک طرف وہ کہندے جی میں 4 سال اس گھوڑے نو حاصل کرن واسطے انتظار کیتا اس تو بعد جا کے مینوں گھوڑا ملیا تے غلام آباد بھائی کنا مطلب کہ کس طرح تسی او رضامند کس طرح ہو گئے گھوڑا بیچن واسطے جس وقت میرے کو ڈیمانڈ کیتی نا جی پھر انہاں نال میں دوسری گل نہیں کیتی میں کیا بھی اس تو ہٹ نہ جاواں کیونکہ میرا تے دل سی مینوں گھوڑا مل جاوے تو پھر انشاءاللہ جیڑی انہاں ڈیمانڈ کیتی اس مطابق جیسے انہاں دے کے گھوڑا خرید لیا کتنی ڈیمانڈ کیتی سی جی انہاں جی 30 لاکھ کی ڈیمانڈ کیتی سی اور اسی پھر 30 لاکھ پے کر کے گھوڑا لے لیا پر 1 روپیہ بھی نہیں کٹ کر نہیں تو تجھے کیا دے دیو سانو جی انہاں دی کوئی شفقت نہ نا انہاں دی شفقت سی کیونکہ ساڈا انہاں دا تعلق پرانا سی اچھا اچھا تے انہاں نے گھوڑا سیل نہیں کردے سی وہ میرے پور اسرار کرن تے نا جی انہاں گھوڑا میں دتا کوشش انہاں دی سی بھی اسی یہ ڈیمانڈ کر کے نا بھی اینو ٹال لویے باقی میں پکا بھی انکار کیا سی بھی جو بھی ڈیمانڈ کرن اسی گھوڑا خریدنا ہے گیا دا بیسیکلی وہ پراپر نے ذہنی طور متفق نہیں سی اسی گھوڑا سیل کریے ایک بندہ جویں جاندا ہے نا بھی اسی انہاں ڈیمانڈ یو کرا کے بھی گھوڑا اے نا خود ہی واپس چلا جائے گا اسی تو پہلے دعا کردے پیسے ڈیمانڈ کوئی بھی کرن کو سی لے لیں جی ہاں وی بنا رہے انہاں نے کہنا ہے کہ اسی پہلے تے 4 سال انتظار کیتا گھوڑے واسطے اس تو بعد اساں اے سوچدے سی کہ کتے نہ کتے ڈیمانڈ کرن تے اسی او پیسے بھریے تے گھوڑا کسے نہ کسے طریقے وچ جنج وی لبدا سی لے کے تے آ جائیے گھوڑا ویکھیا خصوصیات کیڑی کیڑی ناظرین ریٹ دس دینا جی
لوگ کہندے نے جی انہاں وچ کیڑی خصوصیت جی انے پیسے لگے ہن نا وی تانوں اسی او خصوصیات جڑیاں نے نا او دساں گے اس کوڑے وچ کی خصوصیات نے جی غلام عباس بھائی جی پہلے تسی ایک گل کیتی ہے بھی شوق دا کوئی جی جی بالکل تے جس وقت انسان دے دل نوں چیز اچھی لگدی ہے نا اون دی پوری کوشش ہوندی ہے بھی او چیز اونوں ملے جی ان ماشاءاللہ گھوڑا تھوڑے سامنے تسی گھوڑے دی خوبصورتی ہائٹ بالکل تسی گھوڑے دے بند چیک کرو گھوڑا ہر لحاظ نال پورا ہے جی مجھے خوبصورت بہت لگا باڈی سٹرکچر جڑا گھوڑے دا ہے گھوڑے دی شکل گھوڑے دے کان ہر لحاظ نال گھوڑا ماشاءاللہ بہت خوبصورت ہے پہلے نمبر تے تسی گھوڑے دی ہائٹ چیک کرو جی جی اس وقت کتنی ہائٹ ہے جی خریدیا پہلے گھوڑا ماشاءاللہ اپنا نام ایک بنا چکا سی اور جڑیاں کاراں نے ایک گھوڑے کول ساڈی فیلڈ جی کار ہک ہی کرائی جاندی ہے یا مگر انہاں دی کیٹیگریز ہیں روڈ ہے ادر دھمال ہے اگر اسی نو 1400 تو ہن پھر ادر دھمال لے کران گے تے جویں ایک بندہ ڈبل مائنڈڈ ہو جاندا ہے گھوڑے دا بھی او ذہن ڈبل مائنڈڈ ہو جائے گا اودرا بھی سبق کو جائے ہن گھوڑا جی جڑا ذہین گھوڑا اونوں تسی کوئی بھی کار کراؤ کرے گا جی جی انہاں 1400 دا ماسٹر ہے جی جی 1400 دا ماسٹر ہے جی اے دے اگے تسی بریڈ کو نسل لے رہے ہو جی جی ان دی بریڈ حال ہی نہیں شروع کی حال شروع نہیں کی تھی تو اب اپنے کول بھی مطلب کہ گھوڑیاں دے کراس وغیرہ کوئی نہیں کرایا نہیں جی کراس نہیں کروایا کیونکہ اسی نا ساڈا شوز وغیرہ ہوندے نے میلہ ہوندا ہے جی جی اوتھے جانا ہوندا ہے تے ہن انشاءاللہ تعالی اس سال تو بریڈ شروع کران گے گھوڑے تو 1400 دے وچ مطلب کہ ساڈے پنجاب دے وچ ہور بھی بڑے گھوڑے نے جی ماشاءاللہ بہت اچھے گھوڑے ہیں انہاں گھوڑیاں دے وچوں تسی اپنا ماشاءاللہ بھی گھوڑا ہے جی اینوں کنویں نمبر تے رکھ دیو سر میں انہیں نمبر نہیں دے سکتا اے ساڈے نمبراں دے اوپر جی نہیں نمبراں تو اوپر نہیں جڑے ساڈے شوقین حضرات نے اے ہوندا ہے میلے تے گئے اوتھے جڑا گھوڑا اچھا نچیا اونوں داد ملدی ہے جی جی تے باقی ماشاءاللہ بہت اچھے اچھے گھوڑے ہیں جی ماشاءاللہ ساڈا راوی گروپ پہ ان دے وچ راہ حاجی انور خان خرل صاحب ایک نام ہے انہاں دا راوی تے روڈ وچ کنگ آف روڈ اور میرے دوست نے میرے بھائی نے علی حسن گجر کیسر بگیلا انصر باس بھٹی زیلدار جڑے راوی گروپ نو لیڈ کر رہے ہیں اور ماشاءاللہ جی تو سانو راوی گروپ ملیا ساڈا راوی گروپ ایک نواں گروپ بنیا سانو بڑی پذیرائی ملی ہے سارے براہماں بڑا بہت اچھا ویلکم کیتا ہے جی اس نال غلام غازی واقعی ماشاءاللہ بہت خوبصورت گھوڑا ہے ایک وہ کہتے ہیں نا کہ صرف تعریف ہی نہیں ہے کوئی چیز خوبصورت ہو تو تعریف بندہ خود ہی کرتا ہے تو میں پھر اردو دے وچ لگ گیا ناظرین تے ماشاءاللہ بہت خوبصورت گھوڑا ہے اور ان دیاں جنیاں بھی سپیسیفیکیشن نے ان دے وچ جو بھی خصوصیات نے اعلیٰ نے اور ایک نام یافتہ گھوڑا ہے ڈانس دے وچ ایہدا نام ہے غلام غازی دا اور غلام عباس بھائی جو ہے اون دے اونر نے اور انہاں دے اس گھوڑے نال اتنا پیار ہے کہ انہاں دسیا کہ میں 4 سال اس گھوڑے دا انتظار بھی کیتا اس تو بعد مالک اس گھوڑے نوں ویچدے نہیں سن پھر اسی انہاں نوں دعاواں کر کر کے اللہ کولوں انہاں دے منہ کڑھایا رب نے کہ اسی جی سیل کرنا ہے پھر جنہاں انہاں نے ساڈے کولوں اہدا مطلب کہ معاوضہ منگیا ہے اسی انہاں نوں کوئی گل بات نہیں کیتی جو انہاں منگیا اسی فوری انہاں نوں ادا کر کے گھوڑا اتھے لے آندا اس ٹائم گھوڑا انہاں دے کول ہے اور بہت سے میدانوں دے وچ انہاں نے جی اپنا گھوڑا نچایا بھی ہے اور بڑا نامور گھوڑا ہے بہت خوبصورت نفیس گھوڑا ہے غلام عباس بھائی ہوں سانو تھوڑا نا جی یہ رقص وکھاؤ تاکہ سارے ناظرین ویکھن اور انہوں نے پتا چلے کہ واقعی ماشاء اللہ اس گھوڑے کی جو بھی تعریف کی گئی ہیں جو بھی گل بات کی گئی وہ بالکل پوری ہے جی ان شاء اللہ ضرور آؤ جی آؤ ناظرین پیچھے عرفان پیچھے پورا بس کرو بس اوکے سانو امید ہے کہ اج والا یہ پارٹ جڑا نا جی ناظرین تہانوں بڑا پسند آئے گا اج تو اس پارٹ دے وچ اسی اے گھوڑا وکھایا اگلے پارٹ دے وچ جڑے غلام عباس بھائی کو دوسرے گھوڑے نے انہوں کی نظر پاؤں گے تمہیں وہاں گے کہ کتنے خوبصورت گھوڑے نے اور کتنے
نفاست دے نال انہوں نے اس گھوڑا نے رکھا ہے، انہوں نے انتظامات کھان پین دا نوکر چاکر جو بھی سسٹم ہے سارا تنوع ہاں گے۔ سب اس پروگرام میں لائک ضرور کرنا ہے، زیادہ تو زیادہ لوگوں تک شیئر کرنا ہے تاکہ زیادہ تو زیادہ لوگوں تک پہنچے اور انہوں نے بھی اس طرح کا جڑا شوق ہے پیدا ہوئے اور جڑی ساری نسل دوسری کاموں لگی ہوئی ہیں، نشے تے لگی ہیں، دوسرے کاموں لگی ہیں، وہ یہ شوق کریں گے تو وہ مصروف ہو جائیں گے۔ اس تو بعد یہ جڑا شوق ہے ناظرین نے مہنگا شوق بھی ہے، نوابی شوق بھی ہے اور خوبصورت شوق بھی ہے اور عزت والا شوق بھی ہے، تو اس شوق کو اپناؤ۔ اس تو بعد ساڈے چینل کا خیال رکھو، انہیں سبسکرائب کرنا ہے، بیل کے نشان دبانا ہے۔ اگلے پارٹ چ تنوں بہاواں گے کہ انہوں کے کول دوسرے کوڑے کہڑے کوڑے